No shot, no gimmick, no gimme look. No playing, go get it, no giving up. No gas, get a mask like give it up. Gotta get it, gotta kill it like fill it up. No drop, no wait, no hold on. Cock back, let it go like so long. Black suit, black tie with a slow song. درود با شما دوستان گرامی. امروز در ورزشگاه مرکزی شهر دوشنبه وخوری نیمه‌ای جام فدراسیون فوتبال تاجیکستان برگزار گردید. در یک وخوری زیبای دیدنی که خیلی شوق‌آور بود، دسته‌های رگریتا داست و حاصلات فرخور با هم رقابت کردند. دسته رگریتا داست که امسال از لیگ یکم به لیگ عالی رخ گرفت، در این وخوری مهارت بلند نشان داد و با حساب 4-0 ظفر یافت و صاحب جام فدراسیون فوتبال تاجیکستان گردید. شرح ما رو پیگیری کنید. فاطلوف یک گزارش خیلی زیبا از کناری راست، بسیار پرتافی عالی و حساب باز می شود و این ارتور فوزیلوف است که حساب رو در دقیقه 65 باز میکند. ارتور فوزیلوف در بازی‌های پیشین هم به شما در آغاز گفتم قسمت اول که گل‌های زیاد زد و حالا در دقیقه 65 باز رگریتا داست رو به صفحه پیش میبرد. این بازیگر امسال در چمپیونات مملکت با هنری زیبایش در یاد مخلصان خواهد ماند، چون که من گفتم در دو بازی‌های پیشینه که در مدار این بازی‌ها صورت گرفتن. حالا ببینید اینجا گزارش نهایت خوب از کنار چپ صورت گرفت، کمی هم از نظر بیرون. بله اینجا این لگنری ازبکستانی هم مؤلف این گل شد، این جعفر اسماعیلو بود که بسیار پرتافت خوب هم انجام رسیپار شد و حالا باز یک حالت دیگر برای گلزنی فوتبالبازان دسته آفرین است. این گل دوم است، گل دومی دوبل ارتور فوزیلوف و او هم در حقیقت مایرانه بازی کرد، دو نفر رو گذاشت، آرام بود تا اون لحظه که گل نزد. گل زد و بعدا راتش بلند شد، اول همه رو به نظر گرفت. حالا ببینید اینجا آن گروه مربیان، حالا حکمتالله فوزیلوف، نسیم نبیف، اینجا حالا ما باز دیدیم دیگر بازیگرانی که اینجا هستند، علیشیر دودوف در این روستا. ببینید خیلی خوب مایرانه گذشت، آرام بود و دروازه‌بان رو هم معروف رو که اینجا امروز خوب کارنامه کرد، او رو هم فریب داد و گل دومش رو به ثمر رساند. فوتبالبازان دسته ریگر به این موفق میشوند. دورت المرادوف و اینجا گل سیوم، بله گل سیوم واردی دور دروازه دسته پوسیلوف بگردد. اینجا حالا عرض گفتم شورت المرادوف توانست که اولین گل خود را در بازی‌های جام فدراسیون فوتبال تاجیکستان در وخوری فینالی بزند. حالا یک بار دیگر ببینید اینجا خطاگی‌ها خیلی زیاد بودن از جانب خط دفاعی دسته حاصلات. این باره باید دویر مومینوف هم من بعد با خود باید که چگونه خط موقوف بیزد باید در این حالت به خطاگی راه نمیداد. هرچند با تو فیروز بوبی فیروز پرتافتی عالی بام گام به این چوب نمیرسد. فضلو باشد که فضلو ضربه میزند و گل خود را به ثمر میرساند. در فینالی بازی‌ها فضلو خوبی خود رو میزند، 4-0. فضلوف در مقابل دسته ایچکای شنبه با ریگر بازی کرد. ریگر رو استقلال رو رگریتا داست در بازی تجربی و دوستانه با حساب 2-1 شکست کرد. در بازی دیگر هم فضلو بازی کرد، در آن بازی با استرافشان 1-0 غلبه کردن فوتبالبازان دسته ریگر و بعد اون بازی به فضلو اجازه ندادن که در میدان باشد، بازی نکند و بعدا اون رو میبینم که در وخوری فینالی او اینجا به میدان اومده است. در وخوری گذشته هم بود در میدان بود. دسته خیمکی روسیه از سرمربی تاجیکستانی دسته ایگور چریفچنکو که شرطنامه‌اش رو پیش از مهلت ختم کرد 75 میلیون روبل قرضدار است. این مبلغ به همه کارمندانی که با او فعالیت داشتند منسوبیت دارد. مربی تا حال این مبلغ رو نگرفته است، خیمکی تا حال مبلغی ندارد که با هیئت مربیان دهد. یادآور میشم که چریفچنکو روز 22 فوریه از مقام سرمربی دسته خیمکی مسکو برکنار شد. متخصص در این مقام از نوامبر سال 2021 کار میکند و جای او سرگئی یوران تعیین گردید.
ӯ пештар дар клубҳои спартаки москав, шиники ярослав, балтикаи калининград ва 2 маротиба дар дастаи химкӣ кор кардааст. иттиҳодияи ассотсиатсияи футболи аврупо мавсум ба уефа буҳрони сиёсии муносибатҳои Россияи Украинаро ба назар гирифта вохӯрии финалиро аз Санкт-Петербург ба Париж гузаронид. ҳамакнун ин вохӯрӣ дар варзишгоҳи Стад де Франс дар шаҳри Сен-Дени баргузор мегардад ва рӯзи бозӣ ҳамон рӯзи шанбеи 28 май аст ки дар назар аст. Роман Абрамович, соҳиби клуби Челси, ба ин даста $2 миллиард амрикоӣ қарз додааст, менависад Forbes. Абрамович мушаххас накардааст ки маблағ кай пешниҳод шудааст ва кай дода шудааст. Аммо маълум аст ки Абрамович соли 2021 ба Челси боз $26 миллион амрикоӣ дода буд. Ба гуфти манбаъ, ин тоҷири рус метавонад қарзро ҳамчун фишанг дар муқобили ҳама гуна ҳамла ба дороиҳояш истифода барад. Челси бошад товони ин қарзро баргардонидан надорад. ассотсиатсияи футболи Лаҳистон хабар медиҳад ки бозии байни дастаҳои Россия ва Полша барои рохат гирифтан ба бозиҳои финалии ҷоми ҷаҳон Қатар 2022 баргузор нахоҳад шуд ва дастаи Полша аз ҳунарнамоӣ ва рақобат бо дастаи Русия даст мекашад. То кадом дараҷа ин масъала ҳаллу фасл мешавад, мо рӯзҳои наздик хоҳем шунид. Аммо УЕФА ва ҳамчунин дигар расонаҳо ва дигар ҳамчунин муассисаҳои варзишӣ ба он қарор омаданд ки дар кишварҳои Украина ва ҳамчунин Россия бозиҳои байналмилалӣ баргузор нагарданд, ҳамчунин бозиҳои футбол ва ҳамчунин бозиҳое ки дар ин радиф гузаронида хоҳанд шуд. дӯстони гиромӣ, ин хабарҳое буданд ки мехостам ба самъи шумо расонам. хайр то боздид, худро эҳтиёт кунед. Шодии нишод ёратон бод. No shot, no gimmick, no gimme look. No plan, go get it, no giving up. No gas, get a mask like give it up. Gotta get it, gotta kill it like fill it up. No drop, no wait, no hold on. Cock back, let it go like so long. Black suit, black tie with a slow song.